مقناطيسي لهرن وسيلي جيستائين جتي اسان جو آواز ۽ عڪس پهچي ٿو، انهن تمام ناظرين کي جبار گلال جو پيار ڀريو سلام. هميشه اوهان جي مک تي مسڪراهٽن جا موتي اڏامندا رهن. اسان کي خوشي آهي ته اوهين Jabbar Gilal corner my T V تي ڏسي ۽ اسان کي جڏهن ميسيج ڪيو ٿا ۽ انهن ميسيجن ۾ صلاحون آهن، تعريفون آهن ته اسان کي ڏاڍي خوشي ٿئي ٿي. انهن صلاحن تي عمل ڪندي هميشه مٺڙن لهجن سان اوهان سان گفتگو ڪيون ٿا پيا ۽ خوبصورت لفظن جي چونڊ ڪري اوهان تائين پهچايون ٿا پيا. ڪنهن شاعر چواڻي، نهار تنهنجي بهار جهڙي، نهار تنهنجي بهار جهڙي، جڏهن ڏسين ٿي ٽڙي پون ٿا، اندر ۾ منهنجي گلاب ڪيڏا ۽ ساز دل جا ڇڙي پون ٿا. ڪڏهن ڪنڊن سان ڪڏهن گلن سان، نباهه پنهنجو رهيو سڀن سان. ڪڏهن ته جيون اونداهه آهي، ڪڏهن ستارا کڙي پون ٿا. هي پيار ۽ درد جو ته سنگم، قسم خدا جو غضب لڳي ٿو. پئي سنڀاري ته پيار مان ٿي پير منهنجا ٿڙي پون ٿا. نهار تنهنجي بهار جهڙي، جڏهن ڏسين ٿي ٽڙي پون ٿا. اندر ۾ منهنجي گلاب ڪيڏا ۽ ساز دل جا ڇڙي پون ٿا. ڪي وجود اهڙا هوندا آهن، جن جي ياد، جن جو آواز سچ پچ ڪنهن دوا کان گهٽ ناهي هوندو. انهن کي ٻڌي ڪري، انهن کي ڏسي ڪري مک تي مسڪراهٽون اچي وينديون آهن. اندر بهار بهار ٿي پوندو آهي. ۽ اهڙا ماڻهو توهان انهن ماڻهن جي اگر ڪيئر ڪيو ٿا، انهن ماڻهن جو خيال رکو ٿا، انهن ماڻهن جو احساس ڪيو ٿا ته اهو توهان وٽ فن آهي ۽ ان فطرتي فن کي هميشه پاڻ وٽ محفوظ رکو. ائين توهان جون محبتون ڪڏهن به ميريون نه ٿينديون. محبتون سدائين سريليون، صاف ۽ سچيون رهنديون. انهن سچين محبتن جي حوالي سان ئي جڏهن ذڪر ٿيندو آهي ته شاعريء جو احساس اندر تي لهي ايندو آهي. ڪنهن شاعر چواڻي ته، مون ته چاهيو اهو آ سدائين سڄڻ، تنهنجي نيڻن جي ٻولي ڪنواري هجي. مون ته چاهيو اهو آ سدائين سڄڻ، تنهنجي نيڻن جي ٻولي ڪنواري هجي. تنهنجي خوشبوء جا جهوٽا هوا ۾ لڏن، تنهنجي پيرن کي مٽي نه ميرو ڪري. مون ته چاهيو اهو آ سدائين سڄڻ. اسان به اهو چاهيندا آهيون. اوهان کي ڪڏهن ڪا تڪليف نه اچي. اسان جا ڏسندڙ اسان سان پيار ڪن ٿا ۽ انهي پيار جو اظهار ئي آهي جو اسان هر دفعي هڪ نئين ايپيسوڊ سان توهان جي سامهون هوندا آهيون. ڪوشش ڪندا ڪيو. ڪڏهن ڪڏهن ماڻهو وڏا وڏا دعويٰ ڪندو آهي. وڏن وڏن دعوائن ڪرڻ کان بهتر آهي ننڍو ئي سهي پر اهو پرخلوص رشتو هجي. انهي رشتي کي اگر توهان سچائي سان نڀايو ٿا پيا انهن دعوائن کان اهو بهتر آهي. ۽ جيڪي آس پاس توهان جا ماڻهو آهن انهن جي تعريف ڪندا ڪيو ڇو ته مري وڃڻ کان پوء ڪوئي به توهان جي تعريف ناهي ٻڌي سگهندو. زنده ماڻهن جو قدر ڪرڻ سکو ۽ جيڪي محبتون توهان وٽ موجود آهن انهن کي سنڀالي رکڻ جي ڪوشش ڪندا ڪيو. ائين نه ٿئي ته انهي موضوع تي ڳالهائينداسين. پر هن بريڪ کان پوء ڏسندا رهو Jabbar Gilal corner. Welcome back Jabbar Gilal corner ۾ هڪ ڀيرو ٻيهر توهان کي ڀليڪار. ڳالهه پئي ڪئي سين اسان محبتن کي پاڻ وٽ سنڀالي رکڻ جي. هڪ سرائيڪي شاعر چيو آهي ته تون ساڏا بڻ نه بڻ دلبر هي ڳالهه صفا سان تي ڏي. تون ساڏا بڻ نه بڻ دلبر هي ڳالهه صفا سان تي ڏي آ. اي گوڏي نال تون جا ساڪون. يا ڏور بلا اسان تيڏي آ، ساڏي ڏونهين هٿن اکان تي. ساڏي ڏونهين هٿن اکان تي، جيوي قسم چوا اسان تيڏي آ، تون ساڏا پرڻا بڻ دلبر، هي ڳالهه صفا اسان تيڏي آ. رک آپ غلامي وچ شاڪر، يا ويچ وٺا اسان تيڏي آ، تون ساڏا پرڻا بڻ دلبر، هي ڳالهه صفا اسان تيڏي آ. مطلب ته محبوب ڪيتريون به جٺون ڪري. ۽ ڪيترو به توهان کي تڪليفون ڏي پر جيڪو سچي محبت آهي، سچو پيار آهي، سچي چاهت آهي اها ان جي پريشان ڪرڻ کان پوء به توهان کي پري ناهي ڪندي. اهي ٿورا ماڻهو هوندا آهن پر انهن ماڻهن جو قدر ڪجهه گهٽ هوندو آهي. قدر ڪرڻ سکو. اگر توهان کي قدر ڪرڻ اچي ويو ته پوء پڪ سمجهو توهان دنيا جا خوش قسمت ترين. انسان آهيو. جيڪو ماڻهو توهان کي چاهي ٿو نه ۽ دل و جان سان چاهي ٿو، اکين ۾ ويهاري ٿو توهان کي، توهان کي دلين جي ان گهرائيء تائين توهان کي پنهنجو سمجهي ٿو، جتان صرف پيار جو اظهار ٿيندو آهي ۽ اهو اظهار ڪنهن هڪڙي جي لاء هوندو آهي. اهو توحيدي جيڪو نظريو آهي، محبتن ۾ به توحيد وارو نظريو هجڻ کپي ته پوء يقيناً اوهان مطمئن به هوندا، خوش به هوندا، تروتازه به هوندا. ملنداسين نئين پروگرام سان، نين ڳالهين سان، نين لفظن سان. ڏسندا رهو جبار جلال ڪارنر.